دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ آئین یکشل ءَ پادمال کنگ بوگ ءِ امیدیں کہ نوں آئین ءِ برزدستی برجاہ بی۔ ما اگاں بلوٹیں آرٹیکل 6 کارمرز کتگ ات، بلے ما فیصلہ مہلوک ءِ سرا یلہ داتگ۔ سیاستدان وہدے مقدمہ جوڑ کناں گڑا گوشگ ہمے بی کہ سیاسی بیرگری ایں۔ پیسریگیں شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پاکستان ءَ امریکہ ءَ افغانستان ءِ سرا ارش کنگ ءِ واستہ برزی سیمسر ءَ دئیگ ءِ واستہ گپ ءُ تران کنگ ءَ ایں۔ پی ٹی آئی ءَ ہچ دری طاقت ءَ گوں اے رنگیں قولبند کنگ ءِ اجازت نہ دنت۔ پی ٹی آئی ءِ 20 دلگرانی قومی اسمبلی ءِ باسک ءِ نااہلی ءِ ریفرنسز کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ الیکشن کمیشن ءَ وتی پسہ جم داتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ سئے باسکی کمیشن ءَ کیس گوش داشتگ۔ نور عالم خان ءِ وکیل بیرسٹر گوہر ءَ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ نور عالم خان ءِ نیمگ ءَ پسہ جم کنائینتگ۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ بندی جاہ ءِ عذاباں ما بازیں چیزے در برتگ، انگت ءَ مارا بازیں جنگ کنگی ایں۔ ملک ءِ عزت ءُ شرف ہما گیش کت کناں کہ اے ملک ءِ پجار انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر حماد اظہر ءَ گوشتگ کہ مسلم لیگ نون ءَ ڈیزل ءُ لین ءِ تنگی ءَ وت ودی کتگاں۔ پی ٹی I ءِ سرکار ءَ کم نہاد ءَ تیل زورگ ءِ واستہ گوں روس ءَ مذاکرات بندات کتگ ات، اگاں 30 درسد تیل نہاد کم زورگ بہ بیت، گڑا سبسڈی دئیگ نہ کپیت۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ ملک ءِ معاشی تباہی، گران بھائی ءُ وام زورگ ءِ پسہ دئیگ کپیت۔ عمران خان ءِ سرکار ءِ ہلاس بوگ ءَ 27 لین ءِ یونٹ بند کنگ بوتگاں، مزن وزیر شہباز شریف ءَ لین ءِ یونٹ دوبر بندات کتگاں۔ خرم دستگیر۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ نوکیں پاکستان وتی جاہ ءَ، عمران نیازی ءَ کوہنیں پاکستان تباہ کتگ۔ عمران خان ءِ سرکار ءَ نااہلی ءُ بیڈ گورننس ءِ ریکارڈ جوڑ کتگ ءُ ملک ءِ 22 کروڑ مہلوک ءَ گوں لوگ ءُ نوکری دئیگ ءِ دروگیں وعدہ کنگ بوتگاں۔ سبی ءِ سٹی تھانہ ءِ سرا ناشناسیں مردمانی دستی بمب ارش، ارش ءِ آسر ءَ یک پولیس کارندہ سک ٹپی۔ ویل ءَ پد ارش کنوک جستگاں ءُ ٹپی پولیس اہلکار سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ڈبلیو ایچ او ءَ گوشتگ کہ ہندوستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 47 لکھ مردم بیران بوتگ ءُ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی اعداد ءُ شمار چہ ہندوستان ءِ اعداد ءُ شمار ءَ 10 گنا گیش اَنت۔